ما هو لو بارتيسيب باسي وكيف يستعمل وما هي صياغته؟ لو بارتيسيب باسي عنده أهمية بالغة في اللغة الفرنسية، وقد لا تخلو جملة من وجوده، أو على الأقل دونز ان باراغراف، في فقرة يوجد عدد هائل، تجد عدد هائل من لو بارتيسيب باسي. إذا فهمت كيف تصيغ لو بارتيسيب باسي وتعرف استعماله، يمكن أن يسهل عليك فهم جملة وفهم أيضا فقرة، ومن ثم فهم نص. أول شيء صياغة لو بارتيسيب باسي. هذا لو بارتيسيب باسي هو صيغة من صياغ لو فيرب، بمعنى لي فيرب اللي يكملوا بـ ER كإكزامبل، كوم إكزامبل مانجي، هذه هي صياغة لو بارتيسيب باسي. ألوغ نحو ER تاع الانفينيتيف ونديرو E أكسون. مثلا كاع لي فيرب اللي يكملوا بـ ER، مانجي، تومبي، فرابي، كاسي، ريسبكتي، سو بروموني، وعدد هائل من اللي فيرب يكملوا بـ ER، أو كلهم، ليس عدد هائل بل كلهم، نحو او ار نديرو او اكسون. اذا هذا هو لو بارتيسيب باسي نتاع هذا لو فيرب. بالنسبه لي فيرب اللي يكملوا اي ار، اذا نحو اي ار ونديرو اي، فينير فيني، فينير فيني. لي فيرب اللي يسموهم اون فرونسي لي فيرب ايريغولييه، اللي غير منتظمين، اذا كل واحد عنده لو بارتيسيب باسي تاعو، او كل شاك انسومبل، كل مجموعه من لي فيرب عندها لو بارتيسيب باسي نتاعها. مثلا voir يرى، voir vu، لو بارتيسيب باسي تاعها vu. الان الاستعمال تاع لو بارتيسيب باسي، استعمال لو بارتيسيب باسي، لو بارتيسيب باسي يستعمل في حالتين في الفرنسيه. الحاله الاولى هي انه يستعمل مع لوكسيليير اتر او افوار. Alors le participe passé est employé avec l'auxiliaire être ou avoir dans la conjugaison des temps composés. Et then يستعمل في التصريف تاع la conjugaison تاع les temps composés تاع الأزمنة المركبة. مثلا خاصة في le passé، مثلا le passé composé، le plus que parfait، le passé antérieur ou أيضا le futur antérieur. Et then هذوما les temps نستعملوا معاهم le participe passé مع l'auxiliaire être ou avoir. الحالة الثانية اللي يستعمل فيها لو بارتيسيب باسي، عفوا كوم اكزامبل، هنايا هام لي زيكزامبل، جي فيني مون ترافاي، جي فيني مون ترافاي. الوغ جي فيني، هنا فيني لو بارتيسيب باسي مع لوكسيليير افوار، او هنا مع اوكسيليير افوار، جي فيني، هنا ايزون فورمي لو باسي كومبوزي، الوغ ان تون كومبوزي، زمن مركب اللي هو لو باسي كومبوزي. J'ai fini. Alors, هذا هو le participe passé. ومع l'auxiliaire avoir هنا هو le passé composé. Alors, j'ai fini mon travail. أنهيت عملي. Il est allé à l'école. Aller. هو verbe er. er نبدلوها بe accent. هذا le participe passé. مع auxiliaire être. هنا مثلا مع auxiliaire avoir. هنا مع l'auxiliaire être. Il est allé à l'école. ذهب إلى المدرسة. في الماضي. Le passé composé. Elle aura fini son travail. Alors, هنايا هاو le futur نتاع l'auxiliaire avoir aura مع le participe passé. Son travail. Alors, هنا استعملنا le participe passé. بالنسبة الاستعمال أو الحالة الثانية اللي يستعمل فيها le participe passé، إذا كان مش مرتبط مع être قبله أو avoir، يستعمل كadjectif، كصفة. مثلا نقولوا les rangs serrés. Alors, هنا le verbe serré. E accent. ولكن هنا يتبع الاسم في التأنيث وفي الجمع. مثلا هنا le rang هو مذكر. ما زيدوش مؤنث E. وهنا مدى مجمع les rangs. نزيدو S تاع الجمع. Alors, les rangs serrés. Dossier rejeté. Dossier rejeté. Alors, le verbe rejeté. Alors, هنا le participe passé ou l'adjectif. Alors, serré. هنا راه adjectif. هنا راه le participe passé. B. في منصب adjectif، وهنا rejeté aussi c'est le participe passé في منصب adjectif. إذن هذوما الحالتين فقط اللي يستعمل فيها le participe passé. alors الحالة الأولى للتذكير، الحالة الأولى مع l'auxiliaire être ولا avoir pour former
des temps composés باش نكونوا نتحصل على دي temps ازمنه مركبه كما le passé composé, le plus que parfait, le passé antérieur, وايضا كادجكتيف كصفه اذا كان غير مرتبط بلوكسيليير اتر او افوار قبله. كمثال اون فابروندر هاد لو باراغراف اللي جبناها من القصه نتاع او بيان من الروايه تاع البير كامو L'étranger, déjà ni la vidéo, la fournée, nous avons tous pris. Alors, avons pris, le passé composé. Alors, pris ou le participe passé, tu as le verbe prendre. Avant, à l'auxiliaire avoir. Alors, pour former le passé composé. La nuit a passé. Passé, c'est le participe passé, tu as le verbe passé, er. Mais l'auxiliaire avoir, pour former le passé composé. J'ai ouvert, n'est-ce pas, ouvrir, la tarda l'al-qaïda, عندها le participe passé ta'a, al-khas, ouvrir. Alors, on a ouvert, le participe passé ta'a, ouvrir, yeftah, il y a ouvert. J'ai ouvert. J'ai vu, l'exemple précédent. Alors, vu, on a le participe passé ta'a, voir. Dormi, j'ai dormi. On a aussi, c'est le. Participe passé du verbe dormir, mais le passé composé. Je me suis réveillé. Réveillé, le participe passé, tu as le verbe réveiller, er. C'est réveillé, le participe passé du verbe réveiller. Il a réveillé, le participe passé du verbe réveiller. هنا ممكن تسألني سؤال ولكن هو غير مدرج يعني داخل الفيديو ولكن لاحظت هنا باللي هنا استعملها مع الاوكسيليير اتر وهنا استعملها مع الاوكسيليير افوار هنا باسكو لو فيرب هذا يسموه برونومينال مع سو لان تعود الى لو سوجي اللي قبلها هنايا الى غيفيي هنا ايقظ البقيه هنا استيقظ وهنا ايقظ الوغ فرق بين هنا استيقظ باسكو هنا سان فيرب برونومينال تعود الشخص او تعود لو سوجي اللي قبله وهنا سان فيرب عادي ماهوش برونومينال alors ايقظ les autres toussé il a toussé passé composé a toussé هنا toussé le participe passé du verbe toussé هنا a réveillé aussi قلناها il se sont levé levé le verbe levé زدنا الاس لانه الاوكسيليير اتر il s'accorde le sujet s'accorde avec le verbe يرتبط معه في التانيث وفي الجمع هنا il avec s نزيدو s بالنسبه للاوكسيليير avoir ما يرتبطش الاوكسيليير اتر اذا البارتيسيب باسي يتبع السوجي avait fait هنا le verbe fait هذا le participe passé du verbe fait faire nous n'avions pas échangé échangé le plus que parfait هنا avions l'imparfait de l'auxiliaire avoir m'a échangé e accent هنا le participe passé m'a avion le plus que parfait هنا avait accru accru alors croître accroître هنا le participe passé du verbe accroître بالنسبه للverbe يعني كاتبهم هنا en vert يعني باللون الاخضر هنا لاحظوا هنا خذا مقام adjectif alors les vieillards dormaient tassé tassé متراسين tassé هنا le participe passé جاي مع كانه في محل adjectif لانه ما كانش هنا وراه l'auxiliaire être ou avoir agrippé ses mains agrippées ويتبع لا ميم مؤنث زدنا لها e في هنا الجمع pluriel زدنا ال s agrippé متمسكين لاننا ديجا الفيديو هذا درناه فيديو خاص شرحنا فيه النص بكل هنا الشرح لا داعي لإعادة الشرح الوغ هنا اغريبي هنا راه ادجكتيف في محل عفوا هنا بارتيسيباسي في محل ادجكتيف لانه ما وراهش اوكسيليير اتر هو ابواغ والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته